باش ایشالا ما جو که دو هفته دیتی ها نه همیشه خودش هوا روزینه و گوتی راشد خوجا و اکیبا و همی. و آوه و قراقی وانا همش کم خبر داره. بله. بله. همه باز خیلی واقعا شما گو فاتوره با هر سه ماه چکی بله. حتی که فقط هانی وجه سه ماه وجه سه ماه نه نزان. بله. کسی باقان وارش خبر بده. غير ویج چی بزگی زیر هم دوامی هم سد سکنه. ها که رشیدی جوره تشکیلات مجبوره. بله. تلفنات مش بگی و همش در هیا و کی بخوازن و گرن بگیشیم. بله بله. و هیا مش جمعه و هیا. بله. بله بله. بسم الله الرحمن الرحیم. ایرو ام هاتن من مختارین خواست زیارت کردن مختارlar derneği başkanı me Cafer Ebret و به ده muhtara ve em hatin me ziyaret kir. Hususen özellikle ji bo germiya Cizire, Cizire hingi germe Türkiye'de en derago gelki germ Cizire. Yani daima haberlara da jî derdkeve tu der germiye ve nade peşya Cizire. إجا ملت جزيرة بخشي صدى دهوي معمورن صدى دهوي خود عيشن أما بيجن صدى شيست فقيرن حقيقة جي جيتشما وداهي زورة حتى هاد كلمة كي مش مش ملتي ساكر عائلة كي فقير جنوبية تشتوينين toplam maaşı dısine 20 هزاره جوا 20 هزاره عنادری فاتوراسیا وته 12 هزار. يعني یه چی خوی یه چی بخوی. جاد في خصوصا هالاماتن هم غيري جرم جزيرة غيري فاتورة ولی گران آیت هنکی دردن جزیره هنکی کماین جزیره هنکی sorunun جزیره ام مختلف ورا شغلين ما هذول باندن اشتغل في خصوصا هذا جي تشتغل دست المباوري دست المختار المباوري ان شاء الله شبي رضا خده ام خل في topluma xwe milletê xwe kine xwedî. İca daxwaziya me jî özellikle ji insanên zana, insanên pêşke, insanên bürokrat daxwaziya me jî ji ev e özellikle wekîlên me bi bikevine dewrê de di vî xusûsê ceyranê de özellikle va du sê heyvê welî dinya zehkem Cizîrê de bikar ji va topluma me re ji va milletê me welî perîşan feqîr re va fature go ولی درجه که حقیقتا زعف فاحش زعف مازن زعف بلند پرته. جام خواستم دو خصوصا ده va du sê heyva özellikle ji va milletê me re yani bibine alîkar. Çünkü derek vaki Cizire germaya دیگه 50 derece, 6 derece. İşte bu hususi hani de herkes mecbure klima pe Her mali en az da 2 klima, 3 klima, 4 klima gora nüfuse pe tedxin. جا جویا فیتی زعف فاحش فیتی گلی کی بلند ملت في خصوصي يعني ده زح مقدور دبه. جا ام تخوازن گووی دنگ خوا بلند بکن ام دنگ خوا بکشن حتی مجلس جی حتی هر derici gol ve toplum ama özellikle Cizire bibine xwedî. Xudayı Teala şu razı be inşallah. Yani hakikaten lazım ev vekili me çûmê bir millet ya seçmişkin حقی وکیلی اول bir milleti پرسه. بلو بین کرم کن مالو چهار قلیمو چنو به شف داهی لازمه قلیمو بشغله روش دبه بشغله ایکو چهار سه قلیمو چهار قلیمو گو بشغله ان ده 8 میلیارد 10 میلیارد 15 میلیارد حق جیلونته اول نیکو بده فقیر فقیر ازگاری بستینه خونی وکیل به نخوش لازم بمره لازمه اب دولت و وکیل ما لازمه خال ملت به خوی دخوازی ما مختارا چون بی ملت هم سشمیش کنم حق بی ملت پرسی اول مختار حمیل بدنه اول زیر حمیل بده دخوازی ما اول لازمه سر سک یکی دو گاف که باب جی دو کلمه که بشتغلش بوی خلاص ملتی بوی خدمت من خود تعالی شروع خود تعالی وی بلند بکه تجای نفسنا که ان شاء الله آخرت دجی دنیا آمین. سلام.